سنڌڙي مان اوهان کي خبر ڏيندا هلون فقير دلبهار نڪر جي رپورٽ مطابق نائب مک چوڪي بان خليفو غلام حسين راڄپر ڀلي پار عمري جي سعادت ماڻي پنهنجي اباڻي ڳوٺ خليفو الهه رکيو راڄڙ سري واري پهتو کيس مبارڪ ڏيڻ لاء حر جماعت جا معززين فنڪشنل ليگ اڳواڻ پاڙيسري وڏي تعداد ۾ پهچي ويا جن ۾ مک چوڪي بان خليفو ولي محمد پهوڙ خليفو محمد رمضان پهوڙ چيئرمين فيصلا ڪاميٽي درگاهه شريف حاجي پير بخش جوڻيجو فنڪشنل ليگ ضلعي سانگهڙ جو صدر نانو غلام دستگير راڄڙ حاجي خدا بخش حمزو درس وڏيرو ظفر الله پهوڙ، حاجي علي حسن نظاماڻي، خليفو قاسم فقير راڄڙ، خليفو مهراڻ هاليپوٽو، خليفو حاجي عرس چانيو، چوڌري لياقت راجپوت، ڊاڪٽر رتن ڪمار کتري، فقير محمد ابراهيم درس، فقير عثمان بروهي، فقير محمد جان بروهي، فقير عطر بروهي، فقير اسحاق راڄڙ، ناليوارو سگهڙ فقير محمد هڱورو، ماما هارون هڱورو، شوڪت هڱورجو، فيصل قائم خاني، غلام عباس راڄڙ، خير محمد راڄڙ، محمد خان مڱريو، غلام فقير غلام رسول بيهڻ، گل رحمان پٺاڻ، گل صديق پٺاڻ، موچارو نقرچ، فقير عطر راڄڙ، جڏهن ته خليفو غلام حسين راڄڙ کي روزانو مبارڪ ڏيڻ لاء سون جي تعداد ۾ ماڻهو اچي رهيا آهن.